راديو مارس، la radio du sport et de la musique. السلام عليكم ومرحبا بكم مشاهدي راديو مارس في حلقة جديدة من أخبار الأندية. اليوم جينا مركب الوزيز باش نتبعوا الأخبار ديال فريق الرجاء الرياضي البيضاوي. الحصة الأولى التدريبية يوم الثلاثاء كما كتعرفوا، يوم الاثنين كيكون يوم راحة. اليوم الحصة اللي عرفت غياب ثلاثة ديال العناصر، وكيتعلق الأمر بكل من رشيد سليماني بداعي الإصابة، بالإضافة إلى كل من عبد الجليل جبيرة وبمعمر بداعي غياب غير مبرر. جوزي روما المدرب ديال فريق الرجاء الرياضي صرح بان المباراه ديال الكوكب المراكشي غتكون مباراه صعيبه. Si vous regardez le classement, il y a seulement une équipe qui est plus régulière. Même deux équipes sont plus régulières que les autres. C'est le KCM. C'est une équipe très difficile, mais c'est toujours très difficile à Marrakech. C'est pas d'aujourd'hui, c'est tous les temps. سولنا روما وقلنا لي بان المباراه تلعب على عشب اصطناعي. عطى التبريرات ديالو، نسمعوا التصريح ديال جوزي روما. Bien sûr, nous avons ici une, mais après le match, je me demande sa question, si c'est bien. بخصوص اللاعبين اللي ما كتمش المنادات عليهم والحديث الان هاد الايامات كثر على اللاعب يوسف قناوي، سولنا جوزي روما وعطانا التصريح التالي. Je donne chance à tout le monde. Il a déjà joué avec moi un petit temps. Mais il va attendre, il doit attendre. C'est son devoir parce que je ne peux jouer avec tout le monde. Nous avons, heureusement ou malheureusement, nous avons sur le couloir beaucoup de joueurs. Et comment on va stabiliser une équipe si on change tout, il doit attendre ça. Il va avoir, certainement. Mais ce n'est pas à vous que je dis ça, à vous. C'est lui-même, je le dis à lui-même pour travailler bien, que votre chance va arriver. C'est normal dans le foot. سولنا عبد الكبير الوادي لاعب فريق الرجاء على المباراة ديال امام الكوكب المراكشي، وكذلك توقعاتهم من الجمهور وانتظاراتهم من الجمهور ديال الرجاء. كما كتعرف كل شيء فعلا لا علاقة للاعب، وان شاء الله غادي نديروا الماتش مزيان ان شاء الله. فريق الكوكب المراكشي فريق قوي حتى هو، واللي حتى هو غادي يحاول باش يفوز، وغادي تكون مباراه ان شاء الله قويه. كنشكر الجمهور بزاف اللي هو اللي ساعدنا، واللي بلا به ما غاديش نكونوا، ما يكونش اللاعبين كيلعبوا مزيان وكيساندنا، وكنطلبوا منه يزيد يشجع الفريق باش ان شاء الله الفريق يخرج من هذه الازمه هذه. Radio Mars, la radio du sport et de la musique.